شابا بھائی عمر فاتق اجنا مسول کا زندہ باد عمر فاتق کیا بات ہے جی جی آغاز تے بسم اللہ انجام خدا جانے جی چیلنج نو کرتا جناب دوہ کھلاڑی نے اس جھاڑ سے کٹی بجے دا بھی کوئی پرواہ نہیں ہائے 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 پاکستان تے انڈیا دی جنگ ہے حوصلے نال بڑے پیار نال چنڈا مارنیا حسنا چنڈا نہیں مارنیا شاباش ہائے ہائے چیلنج مقابلہ شروع جناب چیلنج مقابلہ شروع لا جی لا چیلنج مقابلہ ماسٹر اجاز نہ سانگے تے اوپر رنگے ماں گانڈو نے جڑے تو مینوں اشارے کریندا پیا ہے کالے کے کوڈے میں پینا مینوں پھدے زوردار تاڑی اور مچھ ملنا ہے ہی نہیں یا مینوں او تے سدے یار مس لینا ہاں اگر دل مندا جا میں آنا تو میرے شہر تو شہر میں آنا آ مسی تو کلے نہ کلے سی ठीक है ना जी बड़े मेहरबानी जनाब इमरान अवान हाल वकीम दुबई बिलाल अवान दुबई مولوی مدثر حال وکیل سعودیا میرے نال جناب را بھرپور تاور بڑی مہربانی بہت شکریہ جناب جی صوبیدار ملک غلام آباد صاحب مسلسل ہدایات دینے ہوئے جناب میلا زیر صدارت ملک جانن خان امان صاحب رئیس اعظم اور ڈرال اتفاق موٹر تلاگان منتظم اعلی ملک اور علی رضا سے شاباش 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 واہ جی واہ کیا بات ہے شاباش
شاباش كبوتر جناب اپنا نام مشہور کر رہا ہے کبوتر جناب